السلام علیکم۔ سارے ان باکس تے میسج تے پچھی پئے ہن، ہیں سئیں، ساݙی مندھاݨی تے چنڳی ہے تے مکھݨ زیادہ نہیں نکلدا۔ کوئی پچھی پئے ہن، ہیں سئیں، ساݙی سٹیل دی بالٹی ہے تے ٻہوں وݙی ہے تے مینھ یا ڳئوں جیڑھی ہے او کھیر اتنا زیادہ نہیں ݙیندی پئی۔ کوئی تے ماشاءاللہ ایجھے وی ہن جنہیں آکھے سئیں اساں تے مندھاݨی کوں گھما گھما کے تھکے کھڑے ہیں، نہ لسی نکلدی ہے تے نہ مکھݨ نکلدا ہے۔ انہاں سارے واسطے ہک جواب ہے کہ اچھی مندھاݨی ہووݨ، کتھائیں کائنی لکھیا کھڑا کہ مکھݨ زیادہ ہوسی یا لسی زیادہ ہوسی۔ اچھا سوہݨا برتن ہووے تے کتھائیں کائنی کہ تہاکوں کھیر وی زیادہ ملسی، کائنا۔ اوندے واسطے اگر تہاکوں اچھا مکھݨ چاہیدا ہے، زیادہ ڈھیر مکھݨ چاہیدا ہے تے چنڳی لسی چاہیدی ہے، تے اوندے واسطے تہاکوں اچھی ݙہی دی ضرورت ہے۔ اچھی ݙہی واسطے اچھی مینھ یا ڳئوں دی ضرورت ہے۔ ایویں ہے کہ اگر تساں سوہݨا برتن، وݙا برتن رکھی کھڑے وے، 10، 12، 20 کلو والا، تے تساں کوں بھرݨا چاہندے وے، اوندے واسطے تہاکوں ہوں معیار دے ڳئوں یا مینھ گھنݨی پوسی۔ ایویں ساݙے آن لائن کم وچ مارکا دھواں اندھار گھتی ودن، ہیں سئیں، اساں تے فائیور the account بݨائے سے تے ساکوں تے ڈالر نہیں آئے۔ کہیں آکھے سئیں اساں اپ ورک the account بݨائے سے، ساکوں تے کوئی پروجیکٹ نہیں ملیا۔ تے کہیں آکھے سئیں بس اساں محنت کر کر کے تھک پیوں، اے سارا کوڑ ہے، کوئی صحیح ڳالھ نہیں ݙسیندا۔ انہیں ساریں دی مثال ایویں ہے کہ وݙا برتن چا کے زیادہ کھیر منگدن، دودھ منگدن، یا اے چنڳی مندھاݨی، الیکٹرک مندھاݨی گھن کے تے آہدن بس ہݨ ساکوں مکھݨ دے نا ڈھیریاں مل پون۔ ایویں تاں نہیں تھیندا۔ انہیں ساریں کوں چاہیدا ہے سکل سکھو۔ میں ولا ہی آکھساں کہ سکل سکھو یار، کتھوں سکھو؟ یوٹیوب تے سکھو، گوگل تے سکھو، کہیں کوں اپݨا مینٹور بݨاؤ، کہیں انسٹیٹیوٹ تے سکھو، کہیں اکیڈمی سکھو، لیکن سکل سکھو۔ جیڑھا تہاݙا اصل سرمایہ ہے، اصل اثاثہ ہے، او تہاݙا سکل ہے۔ جیڑھی شے دا وی ہووے، ویب ڈیزائننگ ہووے، ای کامرس ہووے، کنٹینٹ رائٹنگ ہووے، انگلش ٹرانسلیشن ہووے، کوئی وی سبجیکٹ ہووے، میڈیکل رائٹنگ ہووے، لیکن کوئی ہک سکل ہووے جیندے تساں ایکسپرٹ ہووو، او تہاݙا سرمایہ ہے، او تہاݙا اثاثہ ہے۔ کہ تساں کہیں کوں ڳالھ جو کرو، تساں آکھ سڳو کہ یار میں ایکسپرٹ ویب ڈیزائنر ہاں، میں ایکسپرٹ ٹرانسلیٹر ہاں، میں ایکسپرٹ رائٹر ہاں۔ چنڳی پروفائل بݨاوݨ نال تے سوہݨی تصویر لاوݨ نال آرڈر ملے نہ تے ولا گودا میں لائن لئی ٻیٹھا ہاں۔ ساکوں تے چنڳی بھلی محنت کرݨی پوندی ہے۔ اتنے سال تھی ڳئے سکل سکھدے تے کم کرینے تے ہݨ آ کے کامیاب تھیوں تے اوندا نچوڑ ایہو کڈھے سے کہ اساں وی رلدے رہ ڳیوں۔ مین جیڑھی چیز ہے او سکل ہے۔ سکل اچ قابل ہیں تے کم مل ویندے، سکل اچ کائنی تے ڳالھیں نال کم نہیں ملدا۔ تے تساں سارے اپ ورک، فائیور یا جتنے وی پلیٹ فارم ہن، انہیں تے ونڄو، چنڳی جی پروفائل بݨاؤ، لیکن اوندا سورس we ڳولو کہ آیا تہاݙے کنے او سکل ہے، او سورس ہے کہ جیندی بیس تے تساں پروفائل بݨیندے پئے وے، جیندی بیس تے تہاݙا کیس لڑیا ونڄے، جیندی بیس تے تہاݙا مقدمہ لڑیا ونڄے، او پچھوں سورس ہے، او سورس کوں بݨاؤ۔ او سورس کیا ہے؟ تہاݙا سکل ہے۔ ہݨ زیادہ تہاکوں ڈالر چاہیدے ہن، پیسے چاہیدے ہن، کامیابی چاہیدی ہے، تے اوندے واسطے تھوڑی جئی گودا ذلالت تے ہے، او ذلالت وی سکھݨ والی ہے۔ تے اوں شے کوں ذرا کنٹرول کرو، سنبھالو، خالی ڳالھیں نہ چھوڑو، نہ ڳالھیں تے یقین کرو، نہ ایسے بندے تے یقین کرو جیڑھا تہاکوں آکھے بس ایویں تساں آؤ تے چھٹ پٹ امیر تھی ویسو۔ میݙے ڳالھیں تے یقین رکھو، کیونکہ میں تہاکوں ݙسیمی صحیح طریقہ کہ سکھو، ولا پریکٹس کرو، جلے یقین تھی ونڄے کہ ہݨ تساں کم کر سڳدے وے، ولا تساں فری لانسنگ کرو۔ اچھا، تہاݙے کنے بہتر ڄاݨدا وی کوئی کائنی۔ جتنا تساں کم سکھے کھڑے وے یا جتنا تہاکوں کم آندے، تہاݙے کنے بہتر کوئی کائنی ڄاݨدا۔ یا ݙوجھا طریقہ اے ہے کہ تساں اپ ورک تے ونڄو، اتھاں ونڄ کے نا جاب سرچ کرو، جیڑھی تہاݙی سکل ہے۔ جاب سرچ کرو، اتھاں جابز آئے کھڑے ہوسن، انہاں جابز کوں ریڈ کرو، پڑھو۔ اگر او تہاکوں سمجھ آندے تاں مطلب ہے تہاکوں کم آندے۔ اگر او تہاکوں سمجھ نہیں آندا تاں ایندا مطلب ہے ہالی تساں کورے وے، تہاکوں سکھݨ دی ضرورت ہے۔ اگر اپݨے آپ کوں چیک کرݨے کہ تہاکوں کم آندے، جیڑھی شے دا وی آندے، upwork.com تے ونڄو پئے، ویب سائٹ ہے، اتھاں ونڄ کے تساں اپݨا سکل چا سرچ کرو۔ لوگ جاب پوسٹ کیتی پئے ہوسن کہ ساکوں اے کم چاہیدا ہے، اوکوں پڑھو۔ اگر تہاݙی سمجھ اچ آندے تاں سبحان اللہ، بس تساں فری لانسر بݨ سڳدے وے۔ اگر سمجھ نہیں آندا، پچھے گودا اپݨے آپ کوں تھوڑا ٻیا ذلیل کرو، سکھو، اپݨے اتے احسان کرو، ساݙے اتے نہ کرو۔ شکریہ۔